حبيب جو پٽ ڄميا پينگهو لڏيو، امير غريب جو ڌيئون ڪونه ڪنهن کي ڄايون، منهنجو سائين آيو آ، ڌيئون ڪونه ڪنهن کي ڄايون، منهنجو سائين آيو آ، او اچو ميلاد ملهايون، منهنجو سائين آيو آ، اڄ ڀال ٿيا ڀلايون. نبي ڪي ذڪر ڪي محفل سجانا هم نه ڇوڙين گي يي نعرا يا رسول الله لگانا هم نه ڇوڙين گي. ادا جنهن جو اهو عقيدو آ سبحان الله چوي. نبي ڪي ذڪر ڪي محفل ڀلا سر ۾ پڙهي ٻڌايانو. نبي ڪي ذڪر ڪي محفل سجانا هم نه ڇوڙين گي اري يي نعرا يا رسول الله لگانا هم نه ڇوڙين گي ڪهو تو ڇوڙ دين گي جهان ڀر ڪي محفل ساري مگر ميلاد ڪي محفل سجانا هم نه ڇوڙين گي. هاڻي بس نه هاڻي ٿڪجي پيو آهيان ڇڏ مهرباني ڪر. سبحان الله تاجدار ختم نبوت. درود شريف پڙهو. صلي الله عليک يا رسول الله وسلم عليک يا حبيب الله. الله جا ٻانهڙؤ! رسول الله جي آمد تي حضور جو حسن ۽ جمال ڏسي ڪئين عاشق پتنگ پروانا تڙپي پيا ۽ الله جي محبوب جي ان حسن جو نقشو ڇڪيندي هر هڪ پنهنجو پنهنجو نظريو ڪيو آ پر حضرت چيزل شاهه رحمة الله عليه وري مصطفيٰ ڪريم کي پنهنجي انداز ۾ پڪاريو آ. فرمائي ٿو زيب زينت زلف ٺهن الله زيب زينت زلف ٺهن هو زيب زينت زلف ٺهن نور ڀري جي رخ تي نور ڀري جي رخ تي. ادا ميڪ اپ سونهن به ڪنهن ڪنهن کي ٺهندي آ، چوندا آهن ڪنهن جي ڪنهن جو کلڻ خواري ڪنهن جو روئڻ راحت. حضرت چيرو شاهه رحمة الله فرمائي ٿو يا رسول الله جيڪڏهن حسن ۽ سينگار ٺهي ٿو ته پوء رسول الله جي ذات کي ٺهي ٿو. تنهنجي مٿان حسن به ٺهي ٿو، تنهنجي مٿان سونهن به ٺهي ٿي، تنهنجي مٿان سينگار به ٺهي ٿو، جيترو حسن ڪرين پر حسن اهو الله خلقيو ئي تو مصطفيٰ جي صدقي خلقيو آهي. حسن جي ابتدا ئي توکان ٿي آ، حسين هزارين هوندا، حسين ڪروڙين هوندا، پر جن کي خدا حسن عطا فرمايو آ، انهن سڀني کي تو مصطفيٰ جي قدمن جو صدقو عطا فرمايو. منهنجا ڀائرو! اها ڳالهه گهڻي ٿي ويندي، مولوي صاحب کي گهڻو اڳتي ٿو وڌائي، بزرگ فرمايو، فرمائي ٿو، زيب زينت زلف ٺهن الا زيب زينت زلف ٺهن نور ڀري. جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت. ڏند ته انار پاڙا. چئو سبحان الله. ڏند ته انار پاڙا دهن شڪر ڦر شيرين. يا رسول الله تنهنجا ڏند اهڙا آهن جيئن انار جا داڻا هجن. تنهنجي زبان پاڪ جا الفاظ ائين آهن جيئن کير ۾ کنڊ مليل هجي. ڏند ته اناري داڻا، دهن شڪر پر شيري، دهن شڪر پر شيري. سائين جا ڪافي مريد ويٺا وري اسان چئو سبحان الله. ڏند ته اناري داڻا، دهن شڪر پر شيري، قيمت لبا لال لهن الا قيمت لبا لال لهن نور ڀري جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت زلف ٺهن الا زيب زينت زلف ٺهن نور ڀري جي رخ تي ناز ڀري جي رخ تي زيب زينت. الله جا ٻانهڙؤ! الله تعاليٰ منهنجي حاضري توهان جي حاضري قبول فرمائي. رب سائين توهان سڀني کي ميلاد جي ملهايو الله انهن کي اجر عطا فرمائي. جيڪي آيا خدا انهن کي وک وک جو اجر عظيم عطا فرمائي. جن ٻچڙن قرآن پڙهيو خدا انهن کي عمل نصيب فرمائي. جن جي ٻچڙن پڙهيو الله انهن جي والدين کي به اجر عطا فرمائي. مسجد ۾ اچو نماز پنج وقت پابندي سان پڙهو. پنهنجا اخلاق ڀلا بنايو، حضور جي مٿان درود پڙهو، استغفار گهڻي ڪڙو، گهڻي پڙهندا ڪيو، پنهنجو پاڻ کي گناهن کان بچايو، الله جي محبوب جي ان غلامي ۾ اسان کي الله داخل ڪيو آهي، اهو اسان جو ڪو ڪمال ڪونهي، اهو الله جي مهرباني آهي جو خدا اسان کي نبي سائين جو امتي بنايو. ان لاء مايوس ٿيڻ جي ڪا ضرورت ڪانهي، عمل جي ڪوشش ڪرڻي آهي، پنهنجي حد تائين جيترو الله توفيق ڏي ڪوشش ڪيو، الله سائين مدد فرمائيندو، رب سائين توهان اسان جا دنيا آخرت جو ٻيڙا پار فرمائي.